بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ سورۃ البقرہ کے 121, 122 اور 123 نمبر آیات پڑھنا سیکھیں گے. آپ نے اس سبق کو میرے ساتھ ساتھ ریپیٹ کرنا ہے تاکہ آپ کو یہ سبق تجوید کے ساتھ سبق کے اختتام پر اچھے سے یاد آ جائے. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة لام زبر اللام زبر لا ألا ذاليا ذير ذي الذي نون زبرنا الذين حمزہ کڑا زبر آتا یا زبر تئی آتئی نون کڑا زبر نا آتئی نا ہا پیش ہو آتئی نا ہو میم لام پیش مل آتئی نا ہو مل کف زیر کیتا کڑا زبر تا کیتا با زبر با کیتا با آتئی نا ہو مل کیتا با یا تا زبر یت لام واو فیش لو یت لو نون زبر نا یت لو نا ہا الٹا فیش ہو یت لو نا ہو ہا قاف زبر حق قاف زبر قا حق قا حروف مستعلیہ قاف فر قاف کو موٹا پڑھیں گے. تا زیر تی لام الف زبر لا تی لا واو زبر وا تی لا وا تا زیر تی ہا کڑی زیر ہی تلاوتہ وقف کی صورت میں ہا ساکن پڑھیں گے. حمزہ پیش او لام مت کڑا زبر لا حمزہ زیر ای اولائی کاف زبر کا اولائی کا یا حمزہ پیش یو میم زیر می یو می نون واو پیش نو نون زبر نا یو می نون اولائی کا یو می نون با زیر بی حکڑی زیر ہی بی ہی واو زبر وا میم یا زبر مئی یا کاف زبر یک و مئی یک نون ساکن تنوین کے بعد حروف یرملون میں سے یا ہے ادغام معاونہ ہوگا غنہ کے ساتھ ادغام ہوگا. فارا فیش فر و مئی یک فر با زیر بی حکڑی زیر ہی بی ہی فا زبر فا حمزہ فیش او فا او لام مت کڑا زبر لا حمزہ زیر ای فا اولائی کاف زبر کا فا اولائی کا ہا پیش ہو میم لام پیش مل ہو مل خوا کڑا زبر خوا سین زیر سی خوا سی را واو فیش رو نون زبر نا خوا سی رو نا هم الخاسرون. خوا حروف مستعلیہ میں سے ہے اس کو موٹا پڑھیں گے. را پر پیش ہے را کو موٹا پڑھیں گے. الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون بہ وَمَن يَكْفُرْ بِهِ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ. یا کڑا زبر یا با زبر با یا با نون یا مد زیر نی یا بنی حمزہ سین زیر اسرا الف مد زبر را حمزہ یا زیر ای اسرا ای لام زبر لا اسرائیل بڑی مت ہے تین پانچ الف کے مقدار کھینچیں گے. را پر زبر ہے را کو موٹا پڑیں گے. لام زال زبر لذ کا فیش کو لذ کو را و فیش رو اسرائیل اذکرو نون عین زیر نعمیم زبر ما نعمہ تا زیر تی یا لام زبر یا لام زبر لا نعمت یا لا تا یا مت زیر تی نعمتی اللتی چوٹی مد ہے تین الف کے مقدار کھینچیں گے. حمزہ نون زبر انعین میم زبر عم انعم یہ حفر اظہار ہوگا.
تا پیشتو انعم تو عین زبر عالم یا زبر لی کاپ میم پیش کم علیکم واو زبر و حمزه نون زبر ان نون یا زیرنی و انی نون مشدد کو غنہ کریں گے اور یا مدہ کو ایک الف کے مقدار کھینچیں گے فضاد زبر فضاد زبر ضا فضا ضاد لام زبر ضل فضل تا پیشتو کاپ میم پیش کم فضلتو کم عین زبر آ لام لام زبر لل عل العین کڑا زبر آ عل العا لام زبر لا میم یا زیر می عالمی نون زبر نا عالمین عل العالمین يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واو تا زبر وتا زبر تا وتا قاف واو فشقو واتقو واو مدا کو ایک الف کے مقدار کھینچیں گے یا واو زبر یو میم دو زبر من یو مدن میم لام زبر مل لام زب الف زبر لا یو مد لا تا جیم زبر تج جیم ساکن پر قلقلہ کریں گے زایا زیر زی تج زی نون فا زبر نفسین دو فیسن نفسن تنوین ہے اس کے بعد حروف خلقی میں سے عین ہے اظہار ہوگا عین نون زبر عن نون فا زبر نف عن نف سین دو زیر سین عن نفسن شین یا زبر شی حمزہ واو دو زبر او واو زبر وا شی او وا نون مشدد کو غنہ کریں گے تنوین فر بھی غنہ کریں گے عن نفس شیئا و لام الف زبر لا یا قاف فیش یوق با زبر با یوق با قاف ساکن فر قلقلہ کریں گے قاف حروف مستعلیہ میں سے ہے موٹا پھڑیں گے لام پیش لو و لا یقبلو میم نون زیر من ہا الف زبر ہا من ہا عین دال زبر عد دال ساکن فرق القلا کریں گے لام واو دو فیش لو واو زبر وا عد لو وا تنوین فرغنا کریں گے لام الف زبر لا تا نون زبر تن نون ساکن فرق القلا کریں گے فا زبر فا تن فا عین فیش عو ہا الف زبر ہا تن فا عو ہا شین زبر شافا الف زبر فا شفا عین زبر ع شفا ع تا واو دو فیش تو واو زبر وا شفا ع تو وا تنوین فر غنہ کریں گے لام الف زبر لا حامیم پیش ہم لا ہم یا نون فیش یون یہاں پر نون ساکن ہے نون ساکن پر غنہ کریں گے سقاد زبر سقا یون سقا را واو فیش رو يُنْصَرُونَ نون زبرنا يُنْصَرُونَ صوت حروف مستعلیہ میں سے ہے موٹا پھڑیں گے را کو بھی موٹا پھڑیں گے اس پر پیش ہے نون ساکن پر غنہ کریں گے وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا عَدْلٌ وَلَا تَنْفَعُهَا شَفَاعَةٌ وَلَا هُمْ ولا هم ينصرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.